تبعوا مع تمارين الذكاء الجنراليزي مجموعة من التمارين بتحققها كل تمرين وباش كيتميز. دونك نبداو مع التمرين الأول. دونك اتيدي بوغ ان كالكول ديريكت لا ناتور دو لانتيغرال اي تكامل زيرو بلس لافيني ديال دي اكس على اكس او كاري ناقص واحد. قلنا إلا كان ممكن نوجدو التكامل كيما هنا قالك بوغ ان كالكول ديريكت باش نشوفو واش هاد لانتيغرال كونفيرج ولا ديفيرج فداك ما كانش. كنشوفو دوطخ كريتير بوغ بالنسبة لي فونكسيون بوزيتيف كاين ليكيفالونس لا كومباريزون دونك اي دوطخ كريتير. كانت عندنا شي فونكسيون لي ماشي بوزيتيف كنضربوها في موان زان وكان كومباريوها مع شي دالة دونك اللي هي كنعرفو انها كونفيرج او التكامل ديالها كونفيرج او بيان ديفيرج. دونك بالنسبة لهذه هنا عندنا دو سانغولاريتي عندنا اولا بورن بلس لانفيني وعندنا واحد النقطة داخل هذا الانترفال كينعزم فيها المقام اللي هو هي واحد. دونك لذلك غناخدو واحد الا يكون كبر من واحد. الوغ بوغ ا ستريكتومون سوبيريور ا ان اون نستعملو علاقة شارل ونكتبو هاد التكامل على الشكل الاتي. دونك اي كتساوي لنا التكامل من زيرو لواحد ديال دي اكس على اكس او كاري ناقص واحد زائد تكامل من واحد لا دي اكس على اكس او كاري ناقص واحد زائد تكامل من ا لبلوس لانفيني ديال دي اكس على اكس او كاري ناقص واحد اللي كتساوي لنا مثلا هذا نسميه اي زيرو زائد هذا نسميه اي واحد وهذا نسميه اي ا. اذا لقينا شي واحد في هاد التكاملات ديفيرج كنستنتجو اوتوماتيكمون ان هاد اي ديفيرج اوسي. دونك عندنا غنشوفو هاد الدالة بعدا اف دو اكس اللي كتساوي واحد على اكس او كاري ناقص واحد. دونك بوغ اكس كي ابارتيان ا ار موان دونك هادي كتنعدم في موان زان واحد. دونك حنا موان زان معندناش في هاد الانترفال اذا غنشوفو لي كومبوزيسيون اون اليمون سامبل ديال اف دو اكس باش نحسبو لها التكامل ديالها اللي كتساوي لنا واحد على اكس او كاري ناقص واحد اي واحد على اكس ناقص واحد مضروبة في اكس زائد واحد. دونك كتساوي بالنسبة لديكومبوزيسيون اون اليمون سامبل ديالها غتكون على الشكل الاتي واحد على ك عامل لي واحد على دونك اكس ناقص واحد بالنسبة للتعبير اللي كيكون صغير والتعبير اللي كيكون كبر منه موان كيكون فيه لو سين موان واحد على اكس زائد واحد. دونك باش نوجدو هاد كا كنديرو اكس هاد التعبير اكس زائد واحد ناقص اكس موان زان. شوفو شحال كيعطينا اكس زائد واحد ناقص اكس موان زان هي جوج دونك هي اثنان. وبالتالي فكرون تيف دي اكس فهي كتساوينا واحد على اثنان الين لا فالور ابسولي دو اكس موان زان على اكس زائد واحد. دونك كيما قلنا كنحسبو ليميت لما اكس كيقول هذاك العدد التعبير اللي فيه مشكل. الى لقينا ليميت فيني نقول هذا التكامل كونفيرج لقينا انفيني اون دي كو هاد لانتيغرال ديفيرج. دونك باغ ديفينيسيون اون ليميت لما اكس يقول دونك مشكل كاين في ان. دونك بالنسبه لهاد اي زيرو دونك ان موان ان موان ان موان ديال grand f de x moins grand f de 0 donc كتعطينا على حسبنا ليميت هنايا غنوجدو بانها كتساوي لنا موان لانفيني. اون كونكلي دونك u 0 est divergente. اي باغ سويت هاد اي ديفيرج تقلو له تمرين اخر بالنسبه لبريسيزي لا ناتور دو لانتيغرال جينيراليزي سويفونت. دونك هنا عندنا المشكل فقط في هاد بلوس لانفيني في هاد البورن. دونك اسكون فا فيغ
on va faire l'équivalence. Ou les coulis x de l'intervalle, fait un à la x, droit à x au carré, fait y a positif. Donc, ce qu'on va faire, on va faire l'équivalence de la fonction f de x. Donc, voisinage de plus l'infini. L'équivalence de l'équivalence le terme de plus haut degré, mais le coefficient dielo. F de x, donc équivalente à, au voisinage de plus l'infini, à 1 à la x au 3. Ou quand on a, donc on a, même avec un x qui est l'intervalle 1 plus l'infini, f de x, il y a strictement positif. Donc, il a quand on a de takamoul, mais 1 plus l'infini, de la converge. Alors, par suite, fait takamoul, 1 plus l'infini, de la f de x, dx, fait converge aussi. Donc, on a takamoul. Nous avons de l'intégrale 1 plus l'infini, de 1 à la x sur 3, dx, est convergente. L'intégrale de référence, le plus l'infini, de la x os alpha. Il a quand alpha plus 1, fa l'intégrale converge. Quand k fa elle diverge. L'intervalle plus l'infini. L'intervalle 0, 1, il converge. Il a quand alpha ou diverge. Il a quand alpha ou k ou plus. Donc, et par suite, on conclut que, puisque l'intégrale converge, donc l'intégrale de 1 plus la moyenne f de x dx converge aussi. On passe à l'autre exercice. Donc, quelle est la nature de l'intégrale généralisée suivante? I, comme nous avons plus la moyenne arc tangent de x à l'x au carré dx. Donc, on a donc un muscle fait le bon le 0, ou qu'un muscle plus l'infini. Donc, ce qu'on va faire, on va donc ce i, c'est mal à la cathal. Donc, i, qu'est-ce donc, f, f est défini. Donc, f, donc, est défini sur l'intervalle ouvert 0 plus l'infini. Donc, i, qu'est-ce takamoul i, زائد اي 2 حيث اي 1 دونك اون بوز اي 1 دونك اون بوز اي 1 اي 1 كتساوي لنا تكامل من زيرو لواحد ديال ارك طونجون دو اكس على اكس او كاري دي اكس. Donc, I2, takamoul min wahed plus l'infini, dial arc tangent de x à la x au carré dx. Bach, qu'on a d'na, wahed nokta, une singularité, f'koul intégrale. Donc, adna sur l'intervalle 0 plus wahed, adna f de x faïa strictement supérieur à 0. Donc on va faire l'équivalence au voisinage de 0 de 0. Maintenant l'équivalence de l'arc tangent de x au voisinage de 0 ou x. Donc x à la x au carré, x. Donc au voisinage de 0, f de x, faire équivalente à 1 à la x. Donc or, quand on a تكامل من زار الواحد ديال واحد على اكس دي اكس اي ديفيرجونت لك قلنا في هذا الانترفال كان عندنا الفا كيساوي واحد فهاد واحد دونك فهاد الانتغرال ديفيرج اي باغ سويت دونك هاد واحد اي ديفيرج دونك اي ديفيرج اوسي اون باس ا لوتر اكزرسيس دونك ايتيدوي لا ناتور دو لانتغرال جينيراليزي سويفون. Là, on va passer par plusieurs étapes. On va faire l'équivalence. On va faire l'équivalence de f de x. On va le majorer. Donc, maintenant, au voisinage
دونك عندنا فقط هنا مشكل في بلس لانفيني. دونك نديرو ليكيفالونس او فوازيناج دو بلس لانفيني. وعندنا الدالة بعد هاد اف دو اكس فهي موجبة في هاد الانترفال هذا. دونك فوازيناج دو بلس لانفيني قلنا اف دو اكس فهي ايكيفالونت ا او موان اكس على اكس. دونك الان نفو ماجوري هاد سيت اكسبريسيون لان كنعرفو ليميت لما اكس يؤول لبلوس لانفيني ديال اكس اس الفا مضروبة في او موان اكس تساوي لنا زيرو. دونك بوغ توت الفا مهما يكون هاد بوغ توت الفا اكبر او تساوي زيرو. دونك اش كيتعني هذا ليميت لما اكس يؤول بلس لانفيني ديال اكس اس الفا في او موان اكس كتساوي لنا زيرو. يعني اكس اس الفا مضروبه في او موان اكس فهي اصغر او تساوي واحد غران تيم اللي ماجوري باغ هاد غران تيم بوغ اكس فوازينو بلس لانفيني دونك وغناخدو اكس اكبر او يساوي هذا واحد الأ دونك أكبر أو يساوي زيرو. دونك عندنا أنسي ناخدو إكس أكبر من زيرو. دونك أنسي إكس أس ألفا في أو موان إكس على إكس فهي أصغر أو تساوي إم على إكس. دونك سو كي إمبلي كو أو موان إكس على إكس فهي أصغر أو تساوي ام على اكس اس الفا زائد واحد. الان اللي خدينا بوغ الفا ناخدو كيساوي واحد. دونك اون فا تروفي كو او موان اكس على اكس فهي اصغر او تساوي ام على اكس او كاري. دونك او موان اكس على اكس ماجوري باغ هاد ليكسبريسيون. وكنعرفو ان التكامل من من ا البلس لانفيني او لا من واحد بلس لانفيني. دونك من واحد لا من دونك ديال واحد على اكس او كاري دي اكس فهي كونفيرجونت. دونك وما عندناش مشكل من الزيرو لواحد بالنسبه لهذا من الزيرو لواحد ما كاينش. دونك اون كونكلو كو هذا كذلك هذا تكا من واحد للاكس من واحد بلس لانفيني ديال او موان اكس على اكس دي اكس هي كونفيرج باغ سويت من زيرو بلس لانفيني ديال او موان اكس على اكس دي اكس كونفيرج. اي دونك اون كونكلو كو هذا تاكا من زيرو بلس لانفيني ديال او موان اكس على واحد زائد اكس دي اكس هي كونفيرجونت اوسي. اون باس او ديرني اكزيرسيس بريسيزي لا ناتور دو لانتيغرال سويفون تاكا من زيرو بلس لانفيني ديال اكس بي موان زان على اكس زائد واحد دي اكس سويفون لي فالور دو بي. اذا غادي نشوفو حسب امتى كيكونفيرجي هاد لانتيغرال امتى كيديفيرجي سويفون لي فالور دو بي. دونك قلنا بالنسبه لانتيغرال دو ريفيرونس شفنا تكامل من زيرو لواحد ديال واحد على اكس اس الفا دي اكس. قلنا الا كان الفا كيساوي واحد هاد لانتيغرال ديفيرج. كان الفا صغر من واحد يكونفيرج. كان الفا كبر من واحد ديفيرج. والتكامل عاوتاني من واحد بلس لانفيني ديال واحد على اكس اس الفا دي اكس الى كونفيرج الى كان الفا اكبر من واحد اي ديفيرج في دون لي زوتر كا. دونك بور سولا اون فوا فيغ ليكيفالونس ديال هاد اكسبريسيون فوازيناج دو زيرو اي ليكيفالونس دو ديال هاد الداله فوازيناج دو بلس لانفيني. دونك لا فونكسيون دونك فوازيناج de 0 on a had x plus p moins 1 à la x زائد 1 équivalente à x plus p moins 1. علاش؟ لان voisinage de 0 عندنا l'équivalence ديال x زائد 1 équivalente à 1 au voisinage de 0. داكشي علاش هاد l'équivalence de la expression هو x plus p moins 1. دونك الان غنشوفو on a pour a, on a de a strictement supérieur à 0. Donc, t'as qu'à mon 0 à
Donc, on a l'intégrale de référence. On a maintenant A. Donc, nous avons A d'IL XP moins 1 à la. Donc, XP d'équivalence. Tu vois, MSA qui convergé. Donc, DX. L'équipe, ça, on a. Chaka mon zéro A d'IL واحد à la XS واحد ناقص P d'X. On a MSA qui convergé. Il a qu'un had واحد ناقص P أصغر من alpha. Donc, converge pour واحد ناقص بي أصغر قطعا من واحد c'est-à-dire بي أكبر قطعا من الزر. Donc on va faire maintenant donc il converge là quand بي أكبر من الزر et diverge dans les autres cas. Donc بالنسبة لي on va faire l'équivalent de ديال هذه au voisinage de plus l'infini. Donc au voisinage de plus l'infini, on a x p moins 1 à la 1 zaid x. Au voisinage de plus l'infini, quand on a le terme de plus haut degré à la coefficient dialo sur le terme de plus haut degré à la coefficient dialo, donc équivalente à x p moins 2, donc au voisinage de plus l'infini. Donc, or, donc, on a fait notre calcul, mais A, le plus l'infini, dial x p moins 2 dx. Ok, ça, on a fait notre calcul, A, le plus l'infini, on a fait notre calcul, parce que je vois ce qui est convergé ou là, donc, x 2 moins p dx. Et on a fait converger à notre calcul, fait l'intervalle, donc, converge. Pour il a qu'on a d'un juge n'a pas pi had alpha had a akbar qat'an min wahed, c'est-à-dire pi ikon asghar qat'an min wahed. Donc par suite had l'intégrale min 0 plus l'infini dial x plus pi moins 1 à la wahed zaid x x, donc j'ai mis à certains converge si et seulement si et d'avoir fait et d'avoir quand tu as p donc p ça te compte que va te faire un zéro ou se va te faire un ouais. شكرا لكم على المتابعة وإلى أن نلتقي مع تمارين أخرى. شكرا، كانت إجابة سريعة. دونك نلتقي مع تمارين أخرى في الدرس غير من الدروس. شكرا لكم.